بالعافية. بابا جناب جی فرق واجی بابا شاہ جی تشریف لے رہے ہیں ساجد گوندر کبڈی کلب دی پوری ٹیم دی بسم اللہ کری جناب چوہدری محمد ارشد گوندر دلوا والا صاحب جی چوہدری مظہر اقبال گوندر لالا پٹلی چوہدری مظہر اقبال گوندر دلوا والا لالا پٹلی چوہدری محمد ارشد بابا گوندر دلوا والا جناب نمکا یارانا جناب دے برادر اللہ پاک دونوں دی زندگی دراز کرے اپنی آمد بنائے نو سرکاری مومن کے گزار دا انعام تشریف لیا رہے جناب ساڈی تقریب دے مہمان موزہ محافظ آباد حسین بکیوال حال فرانس چوہدری تنویر احمد گوندر نور کا رئیس مراد وال چوہدری محمد وقاص راجہ صاحب رئیس بکیوال چوہدری قیصر گوندر مراد وال حال فرانس چوہدری سکندر جازیب جسوال صاحب حال فرانس فخر سرگودا جی
فخر ہڈی کبڈی کلب چ ماشاءاللہ جی بڑے تگڑے کھلاڑی دا اضافہ ہو جی کلب کبڈی مولوی ریاست علی گوندر جی فخر ہڈی کبڈی کلب دی ٹیم دی طرفوں ماشاءاللہ جی موجود ہیں ویلکم کرنے محمد بلال جوگی صاحب عظیم گھوڑا صاحب انار پنیر گجر بو ثواب صاحب جی شکریہ ادا کرتے ہیں جناب چودھری محمد ارشد بابا گوندل دلوانا صاحب رئیس احمد ریڈی سٹک منڈی باؤ دی برادر جناب چودھری مظہر اقبال گوندل دلوانا اے بندے سر جڑے اگے اگے کھڑے جی سر تو سب تو لگے ابے ویکھو نا پیچھے بندے شریف کھڑے ہیں بھائی جان پیچھے پیچھے آ جاؤ تھوڑے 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 پیچھے آؤ مہربانی اگلی لائن دا فاصلہ چھڈ دیو جڑے جفے دے پیچھے بندے کھڑے تو سب بھائی جان دو دو فٹ دا فاصلہ پیچھے چھڈ کے کرسی پیچھے کر لو سعید مغل صاحب بھائی جان کرسی اف یو ناٹ مائنڈ سر جی اے کرسی سر دو دو فٹ پیچھے چھڈ کے ڈاٹے زویب کو تو سب ذات کسی بندے دا بھائی جان کھلاڑی دا دھکا لگا تو سب پر فرمائیں تو نہیں کہتا اللہ نہ کرے بھائی جان ایندا کوئی موقع ہوے جی کرسیاں تھوڑی تھڑی کے پیچھے اپنی جیباں اپنے موبائلاں دا اور اپنے موٹر سائیکل بھائی جان کسے سائیڈ تے لگا دے بابا جی اپنا موٹر سائیکل کتے کھڑا ہویا جی سیف کی تو ہے ٹھیک ہو بھائی ریاض گوندل صاحب سناؤ سب سے تو نبی ٹھیک ٹھاک ہو جی آئی تے کالا داری اللہ بھائی جان ماش کی بڑیا پھرتا ہے چلو جی میں شروع ہونے سر مہربانی کرو جی دونوں سائڈوں تو بھائی جان انتظامیہ کمیٹی کی طرف اعلان ہے ایک ایک بندہ لاؤ ہے جی ایک ایک بندے نے پرمیشن ہے باقی تمام کوچ صاحبان سرپرستی والا صاحبان مہربانی کرو میرے کول آ جاؤ مہربانی کرو بھائی جان مہربانی دونوں ٹیموں کی سرپرستی والا صاحبان ٹیم کوچ صاحبان مہربانی کرو سر جی صرف ایک ایک بندے کی اجازت ہے انتظامیہ کمیٹی چیف آرگنائزر پروگرام چودھری الیاس گوندل رئیس احمد ریڈی سٹک منڈی باؤ دی چودھری کاشم احمد راجا صاحب والا فٹلی چودھری عمیر راجا صاحب رئیس احمد ریڈی سٹک منڈی باؤ دی چودھری عمر شہزاد راج گوندل صاحب کیا بات ہے والا فٹلی سپانسر ماشاءاللہ جی تین موٹر سائیکلوں کے سپانسر چودھری عمر شہزاد گوندل والا فٹلی بامرا حافظ احمد حسین بکے وال حال فرانس چودھری احمد راجا صاحب چودھری موسم گوندل چودھری امجد گوندل چودھری تکمیل گوندل چودھری مبین راجا صاحب چودھری ناصر گوندل صاحب چودھری کامران گوندل چودھری وقار بڑائے صاحب چودھری حسن گوندل چودھری مہید راجا رتوار ہار سوزی نے چودھری شفان کی بڑا راجا صاحب ہال افٹلی چودھری اورنگزیب گوندل ہال آف ساؤتھ افریقہ جی واری واری جامع کھلاڑیاں تے دیو لانا تے بھائی جان بین شروع ہوئے اس تو پہلو بھائی جان بھائی کبڈی کھیلتے بھائی جان آرام ہے تے گناہ ہے گناہ کبیرہ ہے جی اس تو پہلو بھائی جان کبڈی اگر شروع ہو جائے نا جی ہاں جی بسم اللہ کریے ماشاءاللہ جی ساڈے مہمان معزز قابل ساڈی عزت قابل احترام تشریف لیا رہے جناب حافظ احمد حسین مکے وال فرنٹ سائڈ تے موجود بسم اللہ کریے حافظ احمد حسین مکے وال نال موجود چوہدری تنویر احمد گوندل نور گڑھ رئیس امراد وال چوہدری محمد وقاص راجا صاحب رئیس مکے وال حال فرانس چوہدری کیسر گوندل مراد وال حال فرانس تشریف لیا رہے جناب چوہدری سکندر جازے جسمان صاحب فخر سرگودا حال فرانس جی اے دو بزرگ جڑے میرے اگے بیٹھے میرے واسطے قابل احترام سر مائنڈ بھی نہ کرے پچھلی سیٹ تے چلے جاؤ یا اگے آ جاؤ اے اگلی سیٹ تے آ جاؤ برا نہ بناوے بزرگوں میرے واسطے قابل احترام اگے آ جاؤ دیکھیو جی اے جان چھڑ چھڑ دیو او دیکھیو جان چھڑ دیو اگلی سائیڈ تے آ جاؤ جی اگلیاں سیٹاں تے وی جڑے بندے موجود ہیں نا جی اگر ساڈے مہمان ہور آ گئے تے اگلیاں سیٹاں وی اساں مہماناں واسطے لائیاں گئیاں ہاں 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 کیا بات ہے جی دونوں سوار سٹیج والی سائیڈ تے آویں تشریف لیا رہے جناب چودھری یاسر منیر لگ نمبر دار صاحب والا فرانس جی سپانسر ساجد گوندل کبڈی کلب آمنا چودھری سے سکندر یاد لگ نمبر دار صاحب بڑی مہربانی جناب تشریف لیا رہے جناب چودھری یاسر منیر لگ نمبر دار صاحب والا فرانس ساڈے مہمان موسم قابل ساری عزت قابل احترام بھائی اکثر بلاک صاحب جناب نے خوش آمدید آخری جناب چودھری یاسر منیر لگ نمبر دار صاحب سپانسر ساجد گوندل کبڈی کلب ساڈے بہت ہی پیارے ویر اس وقت سٹیج تے موجود اللہ پاک
ਪਾਕ ਜਨਾਬ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਕਰੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਸਪਾਂਸਰ ਸਾਜਾ ਸਪਾਂਸਰ ਕਬੱਡੀ ਕਲੱਬ ਚੌਧਰੀ ਯਾਸਰ ਮਨੀਰ ਲੱਖ ਨੰਬਰਦਾਰ ਸਾਹਿਬ ਜਨਾਬ ਦੀ ਖਸੂਸੀ ਆਮਦ ਵਿਆਹ ਬਸ਼ਰ ਮਗਰੋਂ ਮੈਂ ਅਨਾਉਂਸਰ ਦੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਨੰਬਰ 500 ਦੀ ਹੌਸਲਾ ਅਫਜ਼ਾਈ ਦੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸਾਡੇ ਮਹਿਮਾਨੇ ਮੌਜੂਦ ਚੌਧਰੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਆਮਦ ਆਬਦ ਹੁਸੈਨ ਬੱਕੇਵਾਲ ਹਾਲ ਫਰਾਂਸ ਮਗਰੋਂ ਜਨਾਬ ਚੌਧਰੀ ਤਨਵੀਰ ਆਮਦ ਗੋਦਲ ਦੂਰਗਾ ਰਈਸ ਅਮਰਾਦਵਾਲ ਜਨਾਬ ਚੌਧਰੀ ਮੁਹੰਮਦ ਵਕਾਸ ਰਾਂਝਾ ਸਾਹਿਬ ਰਈਸ ਬੱਕੇਵਾਲ ਚੌਧਰੀ ਕੈਸਰ ਗੋਦਲ ਮੁਰਾਦਵਾਲ ਹਾਲ ਫਰਾਂਸ ਜੀ ممنون جناب چودھری سکندر جازیب جسپال صاحب جناب چودھری یاسر منیر لکھ نمبردار صاحب سٹی تے مجو ساڈے مہمان موسم عزت مار چودھری تنویر احمد گوندل فخر مراد مان کیا بات ہے جی ¡Gracias!
ساتھ موٹر سائیکلوں کے سپانسر اور ساتھ مہمان خصوصی بھی ہے جی
شاطري بقاس راجا سيبني برماني فرطري بقي مال حال فرانسي لاجي دوسري سيبني سرياد وقتل هاي هاي ਕਰਦੇ ਗੁਜਰਾ ਵੇ ਤੂੰ ਪਿੱਛੇ ਸੋਪਰ ਬੋਕੂ ਵਰ ਖੜਿਆ ਯਾਰ ਤੈਨੂੰ ਪਤਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸਾਡਾ
ਆਜੋ ਜੀ
عرفانی آبادی مولوی ریاست علی گوندر کے کاف کبڈی دے نال فخر منڈی کبڈی کلب دا بالکل نمبر 4 حصہ دی زندہ باد ماشاءاللہ جی دوسرے شہر دیکھو جی حیدر خانی والا اور مولوی ریاست علی گوندر آیا گوندر ہائے وا گوندر صاحب کیا بات گوندر صاحب آ جاؤ جی اس دے در سر دیو جی گوندر صاحب آ جاؤ جی مولوی ریاست علی گوندر صاحب زندہ باد علی گوندر باوال جی پرلی گدی تے سری آباد نال شہباز جاڑا نال شبریز بیجو واجی وا سمے بتاؤں گا کون جتوں گا کون ہار گا ماں پھر کبڈی جڑی روڑا توڑ کے کروڑا دے پہنچ چکی ہے لو جی ٹچ ہو گیا جی ٹچ ہویا ڈبل ٹچ دا سان پوائنٹ آفر کیتا جی علی گوندر باوال دی ترتی چوہدری انصر گوندر باوال جناب دا بوٹا ڈاڈلا شگرد جی ساڈے سٹیج تے موجود ماشاءاللہ جی حافظ عابد حسین مکے وال خان فراز ساڈے سپانسر موٹر سائیکلاں دے وی اور ساڈے مہمان خصوصی وی جی حافظ عابد حسین مکےوال اللہ پاک جناب دی زندگی دراز کرے جی حافظ عابد حسین مکےوال اللہ جان دے میریاں برساں دا سلیل گواہ تسائیں جو تساں میرے دھرم دکار دی پگڑی میری تھان تے شان تسائیں جو میری ساری عمر دا پر فرمایا سچ مچ میری جان تسائیں جو میرے بھائی دا دوش جہاں نکائی نہیں میرا در جہاں تسائیں جو کیسر بجے صاحب آ جی بھائی جیڑا بھی کھلاڑی پوائنٹ حاصل کرے میری توجہ اگر دوسری سائڈ تے بھی تھوڑی جی ہو جائے تے کھلاڑی بن جائے بنا بڑائے سٹیج دے سائڈ تے آو جی حسین تھوڑا پاکستان آرمی شبریز بیجو مانگ کرتا ہے جی چودھری تنویر احمد گوندل مبلغ 1000 دی حوصلہ افزائی دلی طور تے مشہور مبلغ ہوندی مان سمان کری کے سر جی پوائنٹ پوزیشن تو سونا جی کیمرہ مین دوویں بھائی جان اگے آ جاؤ مان سمان کریے جی بھائی جان موٹر سائیکل جی 50 روپے 5 روپے دین بڑے اوکھے اے بھائی جان لکھاں دے موٹر سائیکل تہاڈے سامنے ترے موٹر سائیکل حافظ عابد حسین مکے وال چوہدری عامر شہزاد گوندل حالا بٹلی حافظ عابد حسین مکے وال واسطے اک واری زور دار تالی ہونی چاہیے جی صاحب حافظ عابد حسین مکے وال انہاں دا ساتھ دے رہے چوہدری آدر راجا صاحب چوہدری موسم گوندل چوہدری امجد گوندل چوہدری تکمیل گوندل چوہدری مبین راجا صاحب چوہدری ناصر گوندل چوہدری کامران گوندل چوہدری وقار بڑا چوہدری حسن گوندل چوہدری وحید راجا رتوال ہار سوزی نے چوہدری چفارک عمران راجا صاحب حالا فٹلی چوہدری اورنگزیب گوندل ہار ساؤتھ افریقہ یہ ساتھ دے رہے جی سپانسر موٹر سائیکلوں میں سب تو پہلو جی مدریاں دی زرخیز سر زمین دا نوجوان کھلاڑی ساجد گوندل کبڈی کلب دا سپر ستار جافی او دا مان سمان ان موٹر سائیکل دی چابی دینی ہے جی عمران مانی پٹ واسطے جڑا تادی نمبر سی کجوسی دیتا ہے زوردار تالی ہے عمران مانی مان سمان جو تشریف لے سر چوہدری تنویر گوندل صاحب فخر عمران وال چوہدری قیصر گوندل صاحب رئیس عمران وال سر دوجے مہمان آؤ جی موٹر سائیکل دی چابی مل رہی ہے جی لائٹری دی گل آئی ہے بھائی جان عمران مانی مان صاحب دی اس مہنگائی دے دور چ بھائی جان موٹر سائیکل نہ مجھے خدا دی قسم اس تو بڑی گل کوئی نہیں چوہدری نواز گوندل صاحب تو سبھی سارے آ جاؤ جی اگے آؤ بھائی جان سر پرستی آ تو سب بھائی جان بابا چراغ شاہ کبڈی کلب کیا بات چوہدری زین شان دے کم صاحب چوہدری سجاد نواز گوندل صاحب اگے آؤ اگے آؤ چوہدری سجاد نواز گوندل صاحب بھائی علی شان مغل سب سب اگے آؤ جی بھائی جان پوری دنیا ویکھ رہی ہے بھائی جان یہ پوری اے اس تک محدود نہیں پوری دنیا بھائی جان اس میچ نو ویکھ رہی ہے کبڈی شان پنجابی دی رضوان امیر گوندل دے لائیو پیج تے چل رہا جی واہ جی واہ اس وقت مار سمان کر رہے جناب حافظ عابد حسین مکے وال ماشاءاللہ جی چوہدری عامر شہزاد گوندل حالا فٹلی ہائے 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 دیکھو نا جی عمران مانی بٹ سی ڈی 70 موٹر سائیکل دا اج مالک بن گیا جی لو جی ساجد گوندل کبڈی کلب دا دوسرا سپر سٹیئر جافی زریاب باٹو نے بھی مان سمان سی ڈی 70 موٹر سائیکل دے نال دی بھائی زریاب باٹ صاحب واسطے زوردار تالیاں جی آ بھائی چاڑا انہاں دی ترتی دا نوجوان کھلاڑی زریاب باٹ
ماشاءاللہ جی آواز احمد حسین مکی وال حال افراس ساڈے مہمان اونے دے نال تشریف لے جی چوہدری سکندر جازیب جسوال سے فخر ضلع سرگوٹا وسیم اللہ صاحب تو سمجھ لے آ جو سر جی چوہدری سکندر جازیب جسوال ضلع سرگوٹا حال افراس حافظ احمد حسین مکی وال حال افراس جی لو جی سر یاب آباد نو دوسرا موٹر سائیکل سی ڈی 70 یونائیٹڈ موٹر سائیکل دے نال مان سوال چوہدری عمر شہزاد گوندل حال اف اٹلی فخر بدری انہاں دا بھرپور ساتھ دے جناب حافظ احمد حسین مکی وال حال افراس چوہدری عمر راجا صاحب چوہدری منصور گوندل چوہدری امجد گوندل چوہدری تکمیل گوندل چوہدری مکین گوندل صاحب چوہدری اورنگزیب گوندل ہال ساؤتھ افریقہ جی واہ جی واہ کیا بات ہے تیسرا مان سمان واسطے ساڈا کھلاڑی موجود بھائی وسیم اللہ جی اسلام پور دی ترتی سپر سٹار ریڈر ساجد گوندل کبڈی کلب جی وسیم اللہ واسطے بھی زور دار تالی دی مان سمان ہو رہا ہے واہ جی واہ حافظ احمد حسین مکی وال ہال فرانس انہاں دے نال تشریف لیاؤ سن ساڈے مہمان جناب کا بھرپور ساتھ دیتے ہیں جی اس وقت مان سمان کر رہے جی محمد وسیم اللہ سپر سٹار مان سمان کر رہے جناب چوہدری امر شہزاد گوندل حال اف اٹلی جناب کا بھرپور ساتھ دیتے ہیں سٹیج پہ موجود چوہدری محمد وقاص راجا صاحب فخر مکی وال ماشاءاللہ جی زندگیاں ماشاءاللہ جی زندگیاں ممنون جناب حافظ احمد حسین مکی وال حال فرانس چوہدری عامر شہزاد گوندل صاحب حال اف اٹلی جی ڈولی صاحبان ماشکی صاحبان اور کیمرہ مین مہمانہ ہونا دی حوصل افزائی کر لیے سر ترمے پارٹیوں میں سٹیج علی سیڈ سے بلا رہے ہیں جی بھائی صاحب ماشکی صاحب تو سا سٹیج علی سیڈ پہ آؤ کیمرہ مین جی دونوں سائیڈاں کو جی بھائی افضال زہر دھوتر صاحب اپنا کیمرہ مین کبڈی جان پنجابیاں دا کیمرہ مین جی تشریف رکھو سر جی احمد احمد حسین مکی وال آج جی ماشکی صاحب اگیا جی کبڈی جان پنجابیاں دی اور ملک مال بھائی والے اور تو بھائی ماشاءاللہ جی آ جی افضال زہر دھوتر صاحب اپنا بندہ بھیجو سر شکریہ ادا کرتے ہیں بھائی احمد احمد حسین مکی وال آل افراح ساڈے مہمان موزہ مہمان خاص مہمان خصوصی دیلی دور کے مشہور مہمان پیار شکر گزار جی ساڈے مہمان موزہ سٹیج تے موجود چوہدری تنویر احمد گوندل نور کا فخر مراد مال چوہدری محمد وقاص راجا صاحب مکی وال حال فرانس چوہدری قیصر گوندل مراد مال حال فرانس سٹیج تے موجود چوہدری سکندر جازیب جسوال صاحب فخر ضلع سرگوٹا حال فرانس جی خصوصی آمد ویحان میں شرم منون چوہدری عبید اقبال مصال سے اے ایس آئی پنجاب پولیس چوہدری مدثر اقبال راجا سے مکی وال چوہدری یاسر راجا مکی وال چوہدری فخر زمان لدھیانہ سے ایسا مکی وال چوہدری یار احمد لدھیانہ فخر مکی وال خصوصی آمد بس بھائی افضال ہے پتھر کا خصوصی نام ہونا چاہیے صاحب جی چھوٹے نوٹ نہ حوصلہ افزائی نہ ہوگی میں مانتا ہوں مہمانہ کے گزارے چوہدری یاسر پوائنٹ سر جی دس دیو پہلے آپ دے خطاب تے پوائنٹ پوزیشن دسو سر پوائنٹ دس ہماری کوئی نہیں سر جی لو جی فخر منڈی کبڈی کلب دے 12 پوائنٹ جبکہ ساجد گوندل کبڈی کلب دے 28 پوائنٹ دسو کیڑی ٹیم واسطے تالی ہونی چاہیے واہ جی واہ بلال جوگی نے پوائنٹ حاصل کیتا جی مانوی ریاست علی گوندل سے چودری اسجد امیر گوندل صاحب سر میرا بیان چالی دھیان ہے سر جی اف یو ڈونٹ مائنڈ جی لو جی مانوی ریاست علی گوندل صاحب ڈاڈے واسطے جی ساگو باغ دی لوانا صاحب اندر فوجی ہر جفے دے مقابلے کے گزار دی حوصلہ افزائی واہ جی واہ نال منیر گجر کو سوال دے نال ٹچ ہو گیا جی کیسر گجر پارے شریر دا مالک آ جاؤ وی کیسر گجر صاحب آ جاؤ آؤ جی آؤ کیسر گجر صاحب بڑی مہربانی حافظ احمد حسین مکی وال سٹیج تے موجود ساڈے مہمان معزز شکریہ ادا کرتے جناب دی خصوصی آمد جی
چودھری فخر زمان لدھیانا صاحب ماشاءاللہ جی میرے نال موجود جی شانی بٹ مکیوال ماشاءاللہ جی شانی بٹ دی پئی ہوئی ریڈ اس وقت ڈبل ٹچ دا سان پوائنٹ حاصل کیتا جی شانی بٹ صاحب آجو شکریہ ادا کرنے جناب چودھری فخر زمان لدھیانا صاحب فخر مکیوال چودھری فخر زمان لدھیانا صاحب جدا پیار فریتا بک جا وٹھاں دا جاگا باد وکائی نہیں سجنا دا سجن سہارا ہوندے تے تہور ہی مدد وکائی نہیں رب جانے سبق محبت دا دے ملک نو یاد وکائی نہیں جی اللہ لگ دے درد حلالی دے وچ ہور سواد وکائی نہیں چودھری فخر زمان لدھیانا صاحب فخر مکیوال دے لا جی مقابلہ ہو گیا جی نبیل مانگر دے نال شاہین اف کبڈی رضوان امیر گوندل لا جی نا اف یو ناٹ مائی ٹیم وا جی وا کیا بات ہے آج جی آؤ جی آؤ سٹیج اینڈ سائڈ پہ آؤ جی سید آباد جناب چودھری سکندر جادیب جسپال سے فخر ضلع سرگوٹا ہال آف فرانس آن گرت نواز چودھری تنویر احمد گوندل چودھری محمد وقاص رانجا صاحب چودھری کیسر گوندل برادوال ممنون جناب سٹیج میں موجود حافظ احمد حسین مکیوال زبیر تھنے دلال وسیم گھوڑے کا مقابلہ ہو گیا جی وا جی وا وا جی وا وا جی وا وسیم گھوڑے کے لیے زور مار پانی گھوڑا دیا آج وسیم گھوڑے سے وا جی پاکستان میں کیا بات ہے جی چودھری محمد نواز گوندل سے بڑی مہربانی چودھری تصور اقبال گوندل ممنون جناب چودھری سجاد نواز گوندل صاحب لو جی مقابلہ دوسری سائیڈ چیک کرو جی قمر عباس گوندل ہائے ہائے کیا سر گجر دے لئی زور دار پانی کہ جی آ جاؤ جی گجر صاحب آ جاؤ آ جی گجر صاحب زندہ باد گجر صاحب آ جاؤ اسٹیج والی سائیڈ سے نام وصول کرو جی ممنون جناب حافظ احمد حسین مکی بال اللہ پاک جناب دی زندگی دراز کرے جی زندہ باد دوسری سائیڈ سے چیک کرو جی شمریز بیجو اور بلال جوگی شمریز بیجو دا مقابلہ بلال جوگی دے نال زور دار پانی کہ بلال بھائی آ جی بلال بھائی آ جاؤ ممنون جناب عزت مان چودھری سکندر جازیب جسمال سے فخر ضلع سرگوٹا ہال آف ماشاءاللہ جی فرانس سٹیج تے موجود ساڈے مہمان دوسری سائیڈ تے چیک کرو جی قمر عباس گوندل دے نال مقابلہ حیدر خالی جی آوا جی بلے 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 ٹاک لین دی بڑی شاندار کوشش کرتا جناب دے سامنے لو جی بہت ہی شاندار وہ ہے شہزاد جانا صاحب اگر جفا کرتے ہیں جناب چودھری راشد ہوتھر صاحب ہاں لفظ بھائی فخرے چاک مساوا ہائے ہائے مگر ایک گزار بھائی نام جی چودھری افضال صاحب ہوتھر صاحب کے برادر جی بلے آ شہزاد جا رہے ہیں بلے کیا بات ہے جی زندہ باد جی زندہ باد زور پوائنٹ حاصل کیتا جی شادی پٹ فخرے دیا مال ہاں جی محمد ارشد باد فخرے دیا مال جناب دا لکھا شگرد آ جاؤ جی بڑ صاحب آ جاؤ چودھری محمد وقاص رانجا صاحب گلاں تیریاں میٹھیاں باقی تے تیرے نین شراب تو گھٹ نہیں حافظ احمد حسین مکیوال اللہ پاک جناب دی زندگی دراز کرے جی شکریہ ادا کردے ہیں حافظ احمد حسین مکیوال بائے نوٹ سر دلی ٹوٹل 2000 چودھری ایسا لدھیانا صاحب چودھری ایسا راجا لدھیانا کیا بات ہے ممنون جی رانجا صاحب یاد مشرم ممنون جی چودھری فخر زمان لدھیانا صاحب چودھری ایسا راجا لدھیانا صاحب علی گوندل باوا واہ جی واہ کیا بات ہے شمریز پینجو دے نال مقابلہ جی علی گوندل باوا دی ترتی دا نوجوان کھلاڑی بلے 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 کیا بات ہے دیکھو جی نگ لین دی شاندار کوشش کرتا جی ماشاءاللہ شمریز پینجو کڑی آلا جوڑ پہ گیا جی کنگ آف کبڈی اور ماشاءاللہ جی کیسر گجر باد زور دار پانی آ جو جی گجر صاحب چودھری محمد نواز گوندل صاحب یاد کروا رہے ہیں اے استاد دی عزت خدا دی قسم جسپال صاحب دیکھو نا جی پوائنٹ بھی حاصل کیتا شگرد نے موڑ بھی جناب اور گوڈیاں نو ہاتھ لایا کنگ آف کبڈی مولوی ریاست علی گوندل زندگیاں کیا بات ہے جی کیسر گجر صاحب زندہ باد ممنون جناب چودھری کیسر گوندل مرادوال چودھری تنویر گوندل مرادوال شہزاد جاڑے دا مقابلہ حافظ رضوان جٹ دے نال اے سمے جناب دے سامنے خطریاں نال کھٹے تک فوج رکھدے سرمے جملے پنجاب دے وچ لوکو راجے کھیلے جو مرد دے خوف ہوندے ہوندی ہونا دے نصیبا میں جیت لو آ جی شہزاد جاڑا دے کجو سے نہیں کرنی جیڑا تالی دا مرسی سمجھے حال وچ موجود کرنی ساجا
ساجد نبید مٹ ممنون جناب چودھری امجد اقبال کو سال سے دے اسی پنجاب پولیس چودھری منصور اقبال راجہ للیانہ سے فخر مکی بال چودھری آسر راجہ للیانہ فخر مکی بال چودھری فخر زمان للیانہ لئی سبق کے بال چودھری یارم للیانہ سے بری سبق کے بال ماشاءاللہ جی انہی نظر کہ بندے کوشش کی تھی شکل کا جان سونا پکل بنا نہیں سکتے جس تھان تھے گاؤں میں حق سکتی سر کوڑے چاہ نہیں سکتے میرا نام ہے کھٹیا سوچا دے لاجپال سدا نہیں سکتے شیر بھی ہوگے کتنا دکھن شیر بھی لا نہیں سکتے ممنون جناب چودھری محمد وقاص راجہ سے رئیس حال افراز کہ سکولوں بھی ایک ہزار دی حوصلہ سے پھر ایک ہزار دی نام جی ممنون جناب حوصلہ سے دے شکر گزار جی لو جی شانی باٹھ مینگا مال دی ترتیزہ نوجوان کھلاڑی ہلکے ہلکے قدمہ جنال تکر ہوئے دو بیٹی ماں جدو برابر دی پھر سانہ والے پیڑے ترمان کا ہوتا ہے جدو برابر چودھری محمد نواز گوتل فخر مدر کیا بات ہے جی اللہ پاک جناب کی زندگی دراز کرے چودھری تصور اقبال گوتل چودھری محمد رشید بابا گوتل دلہ واڑا ہائے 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 شیپی گوتل کا بھائی ادی خانی گوتل تک لین کی کوشش کرتا جی مانی باوان دی ترتی دا نوجوان کھلاڑی جناب دے سامنے حیدر علی خانی ارے نو بہت ہی شاندار جفا کرتا ہے جی شانی گوتل جناب دے سامنے واہ جی واہ فخر مدی کبڈی گراؤنڈ کی نمائندگی ممنون جناب ساڈے امام چودھری آسر راجہ للیانہ صاحب اپنا پکا جرانا چودھری فخر زمان للیانہ صاحب رئیس مکی وال اللہ پاک جناب کی زندگی دراز کرے جی چودھری آسر راجہ صاحب چودھری فخر زمان للیانہ صاحب چٹے کپڑے دی جڑے راٹھ ہو گئے جلال ہر سے اپنے راتے پک لگ گئے ماکھیاں بڑی گئے تے نج پہ سے اپنے راتے چودھری ناصر گوندل رفیہ دار خصوصی عمل بہت سویل کم آخرے دی چودھری یاسر منیر لاکھ نمبردار سے بڑی مرمانی سٹیج سے منیر سادے مرمانی موزن چودھری یاسر منیر لاکھ نمبردار سے واہ جی واہ کیا بات ہے جی وسیم گوندل باہوال وہ سٹے آنا جوڑ دی دنے کتے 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 سٹے آنا کو شہیر کتا دینا جی آجا وہ یاسر گزرا آجا سینی آنی پر تیڑا نوجوان کھلا دی واہ جی واہ ماشاءاللہ جی دوسرے سیٹ سے شہزاد جاڑا اور بلال جوگی شہزاد جاڑا اور بلال جوگی شہزاد جاڑا بلال جوگی دران مقابلہ زوردار تالیاں آ جاوے بلال جوگی صاحب آ جاؤ آ جی آؤ بلال جوگی صاحب آؤ ممنون جناب چودھری سکندر جاوید جسوال سے فخر ضلع سرگودا اللہ پاک جناب دی زندگی دراز کرے جی ممنون حافظ احمد حسین مکی وال آل افراز کیک آف کبڈی مولوی ریاست علی گوندل اور شاہین اف کبڈی رضوان امیر گوندل کا مقابلہ واہ جی واہ جی واہ کیا بات ہے آجا جی گوندل صاحب آج رضوان امیر گوندل شانتی پاٹ ماشاءاللہ جی دیاں بال دی ترتیب نوجوان کھلاڑی اس سمے ہلکے ہلکے قدمہ دے نال کیا بات ہے جناب چودھری سکندر جازیب جسپال صاحب سو سال مسلسل باندار اکھاڑا بار دریا نہیں سکتا کوئی لاچی بچر زمانے دے کبھی سنگت نبھا نہیں سکتا دشمن دے سامنے راہ دسان سر قتل جھکا نہیں سکتا انو جتنی کر پرواز لگے شاہین سدا نہیں سکتا کیا بات ہے شاہین اب زندہ سرگوندا چودھری سکندر جازیب جسپال صاحب بڑی مہربانی مقابلہ بٹا دلہ بات کینٹ بڑا دیتا ہے جی جاپی بھی ماشاءاللہ جی بات ریڈر بھی بات واہ جی واہ کیا بات ہے جی شانی مار سے دلہ بات دوسری سینس ہے جی حیدر علی خانیہ جی ترتی مرلی کا جیدے دنان منی گجر نبید مانگر دنان مقابلہ ہے جی تاچ کرتا آجا بھئی حیدر علی خانیہ جی ترتی آجا آجا بھئی آجا سٹائی تے مجھو جی ممنون جناب چودھری ساڈے میدان معظم چودھری کیسر گوندل مراد وال حال افراد چودھری کیسر گوندل صاحب اللہ جانے کہیں تھی زندگی یہ کوئی سادہ یار مسا نہیں چودھری کیسر گوندل مراد وال اللہ جانے کہیں تھی زندگی یہ کوئی سادہ یار مسا نہیں تھوڑے جیدیاں تھی تا سانگیاں دی میر سر تو پکڑی لا نہیں بندے تانیاں کار تا یار کھولتے تھے میں کہیں تو شکر لی جا نہیں ایک دو بندہ چودھری کیسر گوندل تا راضی دو یا برس یہ سکائی فرما دے چودھری تنگیر گوندل چودھری کیسر گوندل واہ جی واہ بڑی مہربانی حافظ احمد حسین مکی وال جی آن گنے سے نماز ڈھیر سری حوصلہ افزائی دوسرے سیٹ سے چیک کرو جی عدنان منیر گجر کو سوال کا مقابلہ ہو گیا جی بلے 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 زین نوید بٹ دے نال کیا بات ہے جی ساجد گوندل کبڈی کلب دا ریڈر ہے جی جناب دے سامنے جفا فخر پٹی کبڈی کلب حافظ رضوان جاٹ دا لاڈلا شکیرا ناجا ہوئی عدنان منیر گجر کو سوال آ جا
دوسرے سائر دے حسین گھوڑا پاکستان آرمی بڑی مہربانی حافظ آفظ حسین بکے بال آلہ فرانس کیا بات زندگی حسین گھوڑا پاکستان آرمی واجبہ ٹچ ہوئے جی تلت دے کر سون لوکڑی دی تختینا نوجوان کھلاڑی بالکل دوسرے سائر دے دیکھو جی کیسر گجر ماشاءاللہ جی مائک بند ہویا جی جی دی وجہ تو بھائی نے 12 پیسے لے آجو جی کیسر گجر صاحب آجو طلعت بیگ رسول دی ترتی دا نوجوان کھلاڑی طلعت بیگ رضوان امیر گوندر جناب دے لاڈلا شکر آجا جی علی گوندر بال وال دی ترتی زوردار بال میں آجا بھائی نچدا سکدا ٹپدا ٹوڑا دادا اپنی ٹیم کری لکھا دا پوائنٹ جوڑتا ہویا جی واہ جی واہ علی گوندر دوسرے سائر دے حیدر علی دی پئی ہوئی رین کنے تے موجود کنگ آف کبڈی مولوی ریاست گوندر نال وسیم گوندر نال شانی گوندر مقابلہ شانی گوندر دے نال ہویا جی بڑی مہربانی جناب چوہدری سکندر جان دے مصباح سے فخر ضلع سرگوندا اللہ پاک جناب کی زندگی دراز کرے جی بھائی مشکر بنو شکریہ ادا کر دیں جی چوہدری سکندر جان دے ماشاءاللہ جی مصباح سے بلال جوگی اور شہزاد جانا بلال جوگی اور شہزاد جانا بلال جوگی گوندل با وادا مقابلہ مار تھے جب جناب جی پوائنٹ بھائی جان دسیا جی پوائنٹ بھائی جان ایک بار دسیا چوہدری محمد وکاس راجا صاحب بھائی جان فرمائش کر رہے پوائنٹ دس چڑھے سر جی حیدر علی خالی آبادی وسیم گوندل با وال دے نال مقابلہ فخر منڈی کبڈی کلب دا سپر سٹار جافی واہ جی واہ کیا بات ہے جی زندگیاں جناب دے سامنے بلے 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 بڑی مہربانی بھائی آفت آفت حسین مکے بال آخری اکڑ بارہ جی آفت آفت حسین مکے بال تو سونا ہے باقی بہت سونا ہے حکمریف جناب نے کہا ہی نہیں آفت آفت حسین مکے بال علی کیا بات جی آفت آفت حسین تو سونا ہے باقی بہت سونا ہے حکمریف جناب نے کہا ہی نہیں فی الحال